سلاو ریز تماشاوانن هجا او کسی که نهال برکران ترته کردینه لمگو دارید کن دنگیم دچوان لسر رادیو کردینه و بخیراتن سرچاویم سرسرم راحتن ایرو روجا دودیانه ام لباجار شرنخه لوار نوح علیه السلام کول ویدره هر وها روج بروج قلبالخا ویدر کیشی زیاده تر دبه یعنی انسان هیدی هینه روجیه هینه رمضان دبن روجا دودیانه گلو دو وان روزین پیشیامه مدو چوا در باس کرد وان روزین پیشیامه دویم چوا در باس بکن بگمان پرس هری مازن دوی اف به دوان روزاندا جبر کو روزی و رمضان جبو کو مروا امتحانه که لوی دنیای امتحانه کی بگمان کو دوی رمضان دا وقت بیشن کوانیا مالی لیسته کی ده سرمایه مالی دبیجه کو از ترشکه چکم جبو ترشکه چه لازمه فرنگی لازمه دوی هر بکره جبو ترشکه چی لازمه؟ تابی وقت بیشم باجان رش لازمه اوه ساوار چه بکه کوانی ماله اجبو ویجه ساوار و رون لازمه اجبو کوام بکره دوی سرمایه ماله دوی چی بکه؟ دوی هنک پری وی هبه یعنی دوی سرمایه که وی هبه کو بچه سوکه بچه چارشیه اشخورا وان تشتین لازماتیه ماله بکره بگمان لازماتیه که مجی لوی دنیای هیا کو امه ببین آخرته او یک هیا چیه؟ اوجي خير وحسنات منه يعني امي بخيرين كو مكريه لفي دنياي امي بوانا بچن اخرته بكفن جنته بيغمان روجي كي پیغمبر ما صحابي الدردورنه رسول اكرم جي الصحابي عند برسد بيجي قالوا كسيكو مفلس كيه قالوا يعني كسيكو افلاس كريه كيه صحابات ساكنين برسمنا دجا رسول متچيتر دزاني كيه او كسيكو مفلسه كسيكو افلاس كريه پیغمبر ما بحثا يكيد كده بيجي كو یک دمره دچه آخرته دچه جیه میزانه جیه ترازیه خیری وی وقت چیانه بلنده گناه ویجه هنده که پچوچکه یعنی دبیجه نهاورن کی اف کسی کل سر وی جامری حقی وی هیا برای حقی خالنه چیه یعنی اف حق یعنی اوینا گلو ده حیات دا ده جیان دا گلو خیبه کربو ده دی قودیا کربو نکربو تشتی خراب کربو نکربو حقی کسی خواربو آن نخواربو تن جبو یک تی حقی خود هلنش خیری و یک کم دبه یکی دن تی خیری و کم دبه یکی دن تی چه خواست چه خیر کم دبن خیر کم دبن دقدن لی کسی که حقی خود بخوازن ناقدن تن کسی که حقی هبه لنرخ سر میزان ترازیا یا خیره خیر نمانه رات که گناه کی خود داتین سر جیه گناه یکی دن تی گناه یکی دن داتین سر گناهی وی او کسی کو خیری و زیده بون ایدی گناهی وی وکا چیانه پیغمبر ما اشارت اوه اکید که دبیجه کو کسی کو مفلیس او کسی ایجا رمضان خلاصیه در فتک و امکانک جماره هیه دوی در فت و امکان دا دوی مرف چوا در باس بکه با آوه خوشی با حق وی استفاده کردن رمضان چاوه گلو ایرو امی بحثوانی کام بکن یعنی گلو از چی بکم از خیراب بکم صدقه هم بدم خیر و حسنات از چی بکم که گلو فایده رمضان ای سال از زیادتر از قزانش بکم ایرو رکتور آلیکار رکتور زانگاه شرنخه عبدالعزیز خطیب ایرو میوانه لپی وی پرسه بچن که گلو چی بکن امی فایده رمضان اما نكفن او كسن كو مفلسه او كسن كو افلاس كري اما نكفن اوان اما تشبكن اما لدو في برسيار كرمكن دم افطاري تسبكر أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن
قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا صدق الله العظيم. تماشاوان نجا و بخیراتن سرچاوا سرسرار هاتن دیسا برنامه دما فطاره امل باجار نو علیه السلامن دما که مر بجه نو علیه السلام بگمان اف در دورکا یعنی دسپیکا مروواهی دویب که بیرا مرفا چوه دسپیکا مروواهی یعنی پشت طوفان نو که انسانیت و مروواهی بگمان لوی داره بلاف دبه حضرت آدم چو باوی می یکمین به حضرت نوح جی باوی می دویمینه یعنی امل دورك حقا قديم دورك حقا بيروز بمبارك يعني اي طبعا بمباركيه بيروزاهيه في مهر رمضان جي بيغمان دك السيرفي كي خير وحسنات جي والفي منطقه بيغمان زيتر مرف تخوازك ومرف خير وحسنات كي بك دوير رمضان ده زيتر فايده رمضان والروجيه بقرا بيغمان مرف في هولد ده ليه قالوا مرف تشي بك قالوا يعني مرف شبكة مرف زيادتر في فايدة رمضان فضيلة رمضان زيادتر سود ور بقرة قالوا بخبره صلى الله عليه وسلم الرسول الأكرم بكا قالوا أو شوا رمضان إخوة وي شوا درباس تكر رمضان وي شوا بنقالوا دمر رمضان دكات رمضان صحابي ما لفو تفجري وان شوا بنقالوا إيرو أمي هناك بحثا وك بيجن فضيلة رمضان أمي بكن روجي أمي بكن جرينجيا وي أمي بكن بيجمان کسی که نهال متماشات کنجی اوشی پرسه که وجه هبت درباره هم به مجار رمضان درباره مجار رمضان وین روزی دا لسریا فیسبوک و توییتر دما فطاره بنفسینن مساج خواه فکری خواه و رمان خواه متکارنج مرا بشینن اجر ویدره بگم نوا برنامه دا ام میوان یکانجی حتی کش دست ما وقت ما بعضی برسوینن ایرو میوان کی منه کو جوه هرمه گله کی تناسین لسر اکران ترته کردیه جی از باورم او کسی که متاقیب تکن و باش ناست که میوان ما آلیکار رکتور شرنخ ایرو میوان منه عبدالعزیز خطیب خوجا ایرو میوان منه خوجام خیراتی خیر خودت تبع سرچاوا سرسراراتی رحمت دیبابن رمضانت پیروز و مبارکی به پیروز به ان شاء الله یا گله ما و جميع امت محمد رمضان ما حمیت تبع پیروز آمین ان شاء الله بله چه خوجام رمضان چه در باست به الحمد لله رمضان نعمتك يا رب العالمين وي پیغمبر خدا علیه السلام گوتی
ما هو بركته بله و مهدا رب العالمين بالرحمة خوا عبد خوا إحاطة ديك عبد خوا يعني تخبن حماية رحمة خدا بله. رحمة سرواد دبارينه يعني أف پیغمبر خدا انسان هود بيجه وحتى أوقا مؤمن مراوه مثلا فضیلت و مه ناس بکن و کچوا اقلیمک ولی گلک برکته ناس بکن و جا ببین مفتاح خیرا بله. و ببین قلفا نقنجا و ریا خیرا دا بر هوا ببزن رب العالمین جل جلاله واد نره و همبری ملائکتا افتخار خواه و مؤمنا داده بیجه نرن عبد من مؤمن چوا خیر و برکت و مهام کلی نصیب و چوا خیر و برکت و یعنی قیمت و زاننا فضیلت و زاننا و چوا ریا خیره دا و پیش بازی دکن و بر هوا بزن و دیگر کو نفس و راهی وجا رب العالمین اف مه گلی گلی پیروزه و یعنی حتی کو مو بزن به مو استفاده جی بکه لازم مو قیمت و فضیلت و بزن به خوشم شو پرسام من اویه که يعني مرة بتشبكه قالوا دفي رمضان دا دفي مها بمبارك وتباسكر بركته وقت بيجن مها خيرايه بيخبر ما صلى الله عليه وسلم كود بيجد دسبيكا والرحمته بله نيفي ومغفرت بله واخره وجداويه وجي اجري رزقاريه جهنميه عيني ولي بله بله افتيت شو معنى يعني مثلا انا ام دروجن رحمتي دانا يعني ربي عالم نهار رحمه المدبارينه افي رحمتي مرف شو بقرا يعني رحمه الكودر از شو بقرم از نابينم از شو بقرم فزيلتا في كي شو از زيتر استفاده بكم او كسي كون نقل متى ما شتكن قال او تشبكن كو في خير وبركته حسنات تم باصول رمضان و درباس بكن بله يعني حتى مو وایها حمیا فهم بك لازم مو كو انسان چه عبدی که خوده چه مخلوقه بله و اف عالم ها چیه و وظیفه و انسان و عالم ها دو چیه اف عالم وقت قصر که رب العالمین عبد خواراش انسان رو اوواکیه یعنی سب خودره انسان رو اوواکیه بانه و قبه و اف آسمان بلنده لامپا و اف روژا هیا لامپا شوه هیوه و ستوینن و چیانن و محفیرن و خالین و اف و دشت هنن و اف هشیناهی هنن و خدمتکارن و حیواناتن و خمل و وجی نباتات و گل و گلچیچک و کلیل کن وجا انسان وده مهوان رب العالمینه رب العالمین اف انسان وده کیا مهوان وجا نهشتیا به رهبر دای پیشوا او رهبر کیا پیغمبر نوینه و خاصتا به طیبتی پیغمبر آخر زمین حضرت محمد علیه الصلاه و السلام رهبر ما اوه وجا ام و دنیا دل امتحان دای اف دنیا تاجی گوده کرم کری دنیا امتحانه و نفس ما هيا و مثلا هودان مت سر نقنجه و شیطان ما هيا مشرع خود دور تخه وجا رب العالمین ام نهش تیب سر خو و الامتحان دا عاقل دایما وقت عاقل وقت ام بيجي تشوف به قرآن وقت روجه يعني عاقل ما ام تشبيه عاقل مروفي بكي تشوفوا دقانو پیشا ببینه و ریا خود معنوی تعیین بکه ریا خود ناس بکه و رضا خود دست خواه بخه و جا روژا و چوه معنوی جی عاقل ما جی قرآن پیروز و مها رمضان نازل بیا یعنی مگا اشتر رحمه خوده نازل ده به رحمه خوده نازلی کی ده مثلا ام بيجي باران کی ده بهترته درا او اقليما او جغرافيا مساعده رحمته به وجا اف ماه رمضان اقليمك مساعده رحمه رب العالمين چمكو هو حاجكو پیغمبر خدا جل السلام امر دیگه شیطان تن زنجیر کردن و درین جنت تن وکرن معنی دریا جنت تن وکرن چه دشتن دریا جنت عبارت خدا طاعت خدا خیر و خیرات قنجین اف حمی دریا جنت یعنی حتی پاشیه اف دریا ها تمامتی به تمیت وکرن يعني. بله و دریا جهنم تن گرتن دریا معنی دریا جهنم تن گرتن چیه یعنی
گناه نوعی یعنی خود من گناهات یعنی در یک گناه بر ما تگرتن معلومه حشکه گناهن در یک جهنمه بله و جو پیغمبر خدا علیه السلام گل سر فضیلت و ماه رمضان سکینه و حج کو تا گل پرسکس بحی کرد اگه اما چوه مه سوددار و فایده‌دار و برکت در باز بکی بله خوجم اما وینا ببرسوینن معلومه ومه وقت جگوه هجامه يعني دريه جنت فكريه بله جبو كسك كو هم دستي خو فكه دستي وقت بيجن يعني مساله ناوكو وقت بيجن خير وحسناتك بي خير بله. وحسنات اوكو تيرو دستي سري ايتيمك تمزبدي بله. تدلي وي خوش بكي تقوتنك خوش بيجي بيكم افجي صدقه افجي خير وحسنات دريه جنت آخرت را دیگه مروا از وی ببرسیم خوشم بیزنا تبع ام وقت الهیه که جام گودار بکن برام صحبت خدا هم بکن نشه از راب مزارم جم میوان خوی دنیجی چید به از راب جم میوان خود دنی گروپ تیلو کو ایسال بباره تماشاوان نجا خیرات نسر چاوا سر سرا هاتنه یکی حجیم خیراتی سر چاوا هاتی یکی ویس مرحبا سر چاوا هاتی تابی تماشاوان نجا گروپ تیلو خود جوان راضی بکو حقیقتا بروژه مهم و گرینگ دا نجام گل ترکیه بون وقت بیشن مهمیه وان و گرینگی وان جی حقیقتا گل که گروپ تیلو گروه که وسا خوشکه کو زازاکی زانن و کرماجی زانن شو ترکیه الحمدلله عربیش خو هوای دفره مسر چاوا سرسرا نه که جلا که مصطفی و که ویسی سر چاوا سرسرا نزدیک هفته که به هفته را ان شاء الله دو سا هوای که وسا هینه که بو ایروج تاوا که وسا گل که خوشه که اما چه بجن ایرو و چه حاضر کردی زازاکی واجه چه است تو جان ما جگر ما یا رسول الله دمالا و آوا سر چاوا را هاتنه اکیبا ما ویا سازبنجی سر چاوا لکه کرم کنه جان فدا يا رسول الله
يا رسول الله يا رسول الله ساعتا وخوش به مالا و آوا به فرق ناکه یعنی ها زازاکی ها کرمانجی ها ترکی یعنی اوه هسته کو و زار مرف دیده پیغمبر ما رسول اکرم را کو همان تشته یعنی بگو من او یک جی صدقه که یعنی مرف رب عالمه مرف پیغمبر ما رسول اکرم مرف ببیرتینه او یک جی صدقه که حکمت ویم حقیقتا وقت بجن گلکی زیده نسا خوشم یعنی یعنی مرف دوی خوشی مرف گوتنه که خوشی مرف صدقه که مرف خیر و حسنات کی دیده یعنی از هر تم دویجم یعنی حکمتا ویمه هی مثلا رب العالمین مروا برشیبون تربیت که جبركو نفسه خو ام زياتر بنفسه خو ام نكارن ربي عالم جم باش تزانه عبد خو باش تزانه كو چوانن تب في مهدا فايده في مه فضيلته في مه ام نور ما بن خوجام يعني مرف تشبكه قالوا مثلا جروب تيلو مثلا او ايوا وزار خو بالهيين خو بقصيدين خو خدجين رب العالمين وظيفه واجب يكون افيك اللي قال فيك تفانك تشتي تجيبك اما تشبكن قالوا شو مجازات سود ور بگرن بله يعني حاجه پیغمبر خدا علیه السلام قرآن پیروزه و دین ما مبینه يعني وقت نو وجی بگوتن بحث وجی بکرن و حاجکو مسک برده يعني بهن خوش بلاف ده بله عین ولی يعني ديسا شاعر كعربات بجا عباراتنا شتى وحسنك واحد وكل إلى ذاك الجمال يشير يعني دين ما دين ولي بيروزا يعني هر کس ازمان جدا جدا يعني بحث ويدي که هب الهيا هم آيات قرآن هم بحث حديث پیغمبر خدا و بحث و بك هر انسان بي كيف خاش دبو دلگشت به وجا
ما گفت فضیلت و ماه قرآن معلم و مجاردا صلاحیت دارش همیا بهتر خدا صلاحیت یعنی یکیلی پیغمبر خدا علیه السلام که او دیجه چه من جیتان ویب گفتم من گفتم یعنی پیغمبر خود چه درباس کریه بله دویم جیل گلاوی درباس بکنه عین ولی مثلا چه درباس کیه پیغمبر خدا السلام معلم دوا یعنی گنهن وی بوری وی خواتین یعنی خطای و حمی طرف خدا و هابین عفو کرد ولی جی دیش نه ماه رمضان داتنه الجميع سال دا حمی امت آخو حمیو بهتر عبادت دیکر و طاعت دیکر مجادله دیکر ریا خدا دا ریا دین خدا دا و جبو گهشتن قرآن پیروز و بگه عبدن خدا معلم انسان عباد الله نوفيو تشب بلا اوبن حمي عبد الله عباد الله يعني عبد خدينا وقرآن جي كلام خدا پیغمبر خدا الوريدا خو يل دي ايشان بجا ماه رمضان برنامه که ویا به طیبت هبی یعنی مهنده جداتر فاکر خوشم مثلا مثلا قرآن سریع حتی بنی هر روز یا رمضان یعنی ماه رمضان دو قرآن سریع حتی بنی و جبرائیل را مقابله دیگر یعنی ویش جبرائیل را دخوانده و جبرائیل شوی را دخوانده به جا سال وفات بکره دجاره اف مقابله اف مذاکره دجاره چکیه اف مثلا عبادت گل گرینگه ویده اوقات طاعت و عبادت و ذکر و تلاوت قرآن دیگر را پیغمبر خدا علیه السلام وقت بی نامش همه بیجاش خورنه و خورنه را یعنی دیگر کو توصیه امت خواه مهم توصیه که مهم امت خواه کلیه کو سحوره یعنی رامن پاشیوه بخونه لبله جارنا وی فرصت نادی تا کو پاشیوه جی بخواه دسته روش پیب هفدرا عبادت دیگر بله و قرآن مجول بی طاعت مجول بی ذکر خدا مجول بی ویده جی ده روزن چقدر رمضان پشتی یعنی روزی فرض بی معلومه کنج روزی فرض بیا پشتی پیغمبر خدا علیه السلام مکه چوی مدینه هجرت کردی سال و نیو پشتی هجرت آوی شنگ حتی وفات آوی چقدر ده روز دیواهی رمضان کتا اعتکاف یعنی کتا مسجد خدا مزگفت خدا و نجب و احتیاجی که خدا ضروری بیا شوی درنا کتا شوی درنا کتا صرف طاعت و عبادت رب العالمین مجول بی وقت وجه صحابی نقل کش مراد بجن وقت جبرائیل تحت مقابله یعنی قرآن پر مذاکره که مقابله که یعنی ماه رمضان دا پیغمبر خودش خواه گل مرد بی گل جامر بی گل جومرد بی حتی شاعر بیجه یعنی بیجه نل شهادت و اشهد ان لا اله یعنی وده گوت لا ویده که چجی خواست به جمع هبه نک هبه دایه یعنی محتاجا یکی کتی طرفی مطلقا محتاجوی پی آنه اگر نکوی بخواه هبه نک خواه دایه اگر نکوی نبه گوتا صحابی خواه که اوریکایا وی برای خواه مسلمان بکن آنجی گوتا فلان وقت وره از محتاجات ببینیم وجا وقت دبیا ماه رمضانه وکا چوت دخل و دانا خواه بدی بایه ولی برای بهندر هبین دخل دو بایه این الحدیث پیغمبر خدا دا هولی در باز یعنی صحابی هولی نقل کن وی و حج کو دخل خواه بدی بایه ولی و قنجید کرد ولی مال خواه بلاف دیکر و قنجی فقیر و فقرات دیکر معلمه توصیه هولی گوتش امت خواه را گوتیا چقا بیا وقت فطاره روز رمضان بیا وقت فطاره افطاره رب العالمین حق دعای مقبول داده عبد خواه بیشه دعای که بکه او حقی که تا دعای هیا از او دعا تا قبول بکن رمضان بعد ماه رمضان ده وقت که افطار خواه بکه هر مراو روزیگر را حق دعای مقبول هیا وجا پیغمبر خدا گل جور چشید دعای به هنا دعای افطاره و پیغمبر خدا علیه السلام الماه رمضان چویا سفر یعنی هم بری دجمن هم بری کفره و دقلو دین رب العالمین و کلام رب العالمین بکنه عباد رب العالمین معلومه ها وجا اف اهمال نکیه نگوید مثلا ماه رمضانه ماه روزه از تبلیغ و دعوت و دین خدا ناکمه و از ناشم سفر هم بری دجمن اف فکر نکیه مثلا حتی نوی که ماه رمضانه
شهر الانتصارات يعني ما هو ظفره ما هو ظفره ويعني مثلا ام بيجي حرب بدره و مهاد شبیه ظفر بدره بله امت محمد علی صحابی پیامبر خدا 300 و دجمن 900 یعنی ولی وقت واجی نه دنگا هوده مثلا ام بيجي فتح مکه و مهاد شبیه و جال و سفر دا پیامبر خدا علیه السلام انصار سربست بردان یعنی گوت حچی به بلا روزا خو بگیره و حچی به بلا بفطره یعنی روزا خو نگیره حتی حرب یعنی فتح مکه هدا شوشه یعنی فراخ آف گرد و در کل خل حمی ببینه و روزا خو خور و لبل نگو حچی نخو روزا خو نخو گناهکاره بجا ام خلاصه بکی پیغمبر خدا علیه السلام یعنی برنامه که یا طیبت هبی در حق ماه رمضان دا و طاعت و عبادت خدا گل دیکرا و قرآن گل دو خواندا مذاکره قرآن دیکرا اف مثلا هو مگو مرد بینیوی زیروه دیکر یعنی دکو زیروه و یعنی دیوهیو ترابی مثلا اجبایی قصب امت محمد علیه السلام پیغمبر خودش خواه پیغمبر خوش خواه که نمیناک و مثلا گل زکات خوا و صدقه خوا خیر و خیرات خوا بهتر ماه رمضان داده دن چون که پیغمبر خود رو مهدا بهتر زیادتر ابدی کیا یعنی خیر و خیرات کنه و ایدج از ذهب دیسا میناکش بو امت محمد پیغمبر خود چه مشغول بینم قرآنه مثلا مقابله هنال خاصتا ترکیه دا ولی امت چه یعنی جغرافی اسلام قوی یعنی در نهایت لبل دولت عثمانی بری و باشه دا اول جغرافی دا مقابله هیا عادت مقابله مثلا مالا و المزگفتا حجرکا او انسان دکین هفت و دجاوینا و کلام رب العالمین خویننا و معنای مذاکره دیکن نقب خدا انشالله هی یه پیشتر بشه یعنی معلومه لفظ قرآن ظرفه اصل تشتا مظروف مهمه تشتا کو ظرفه دا یعنی مساج رب العالمین رب العالمین مساج خوا یعنی که چشم ده خوازش و چور نشامت که همه کنن ناف لفظ قرآن دا و جمله قرآن دا پیو قرآن دا شما را لیکیا عبدالعزیز خوشم دسپیکا پروگرام دا من چیروکی که گو چیروکا که کود درباره وقت بیشن مسئله که درباره وقت رسول اکرم دایه کسی مفلیس کسی که افلاس کریه بحثاویه که کر یعنی کسی که افلاس کریه ده آخرت دا او کسی که گناه نوی جخیر نوی زیده ترن یعنی خودی گناهان او کسی که افلاس کریه لوی دنیای جبو که ام آخرت دا افلاس نکن جبو که ام خلاصیه خوبی یعنی ام نبین کسی که مفلیس جبو خلاصیه بگو من گلکتش در دورا مهنه اف ماشي و امکانه و درفت ددمر و بگو من یعنی زافی جراز دبینم کسی مثلا ام بجن جبرچیبون بیناوی تنگ دبه بيجي حدا بسكنه بينام طنجه خو نزيكي منك جخوا جبوكو بينا مرفا فرهب فا جبوكو مرف فام بك يعني او كاس بيجي خوش مدور بك تمام خوش مدور بك بينام طنجه جبركو روجيه جبركو برتشيه بله ليه از باورم ام هیجی معنی روجی رمضان ام باش فهم ناکر مثلا پیغمبر صلی الله علیه و سلم او پیغمبر بو یعنی جگنهان وقت بیجم بی پار بو یعنی لی ام عفدی خودنه ام بشرن ام خطا دکن یعنی خودی خطا امن یعنی وقت بیجن ده بدن آمده اویک بگو من بجیبیه ام خطا دکن اما چه بکن کو مثلا تباسا و کی کر قرآن دوی مرف بخوینه دوی مهدا بله لی خوشم مرف قرآن بخوینه تنه بس گلو یعنی مرف تطبیق نکه بله که ماسیک جنا که و بله ریا مروا باوریا مروا زان بونا مروا بله ام گله مهمه یعنی معلم ام بيجي تشوي یک نخوش کرد چو جم حکیم که جم پزشک یعنی دکتر رچته جرا نویسی بلا هست که 100 نقلوه رشته و بدنگ خوش بخوینه و بلا لوحه بکه و بخ قلفک گل قیمت دار داب زیرین بلا دیوار خوابا دالقینه هلا ویسه گلو حتی و علاجا نکره و استعمال نکه
و علاج نکره و نخو کو و درجال خو نده او رشته فایده دوی یعنی قرآن رشته رب العالمینه و جا چقدر دنگ تمام دویمو بخوینه دنگ خوش بخوینه و تأثیر وها مثلا اوجی سرچاوه اوجی هبه لبله یا مهمتر يعني يا اساس يا هدف رب العالمين مقصد رب العالمين او و رشته مبدا استعمال کردن مثلا پیغمبر خدا صلی الله علیه و حدیث هات بیرامه بيجا مؤمن وكم مشو هنجفيا وكم تشبيه مؤمني وكم مشو هنجفيا يعني چوا حتی پیغمبر خدا دوام کرد چوا که مشو هنجفيا مشو هنجفي روتا خو يعني استقامت خوش روجه دستینه روجه دستینه و هلون خو گربا خو در کبه و حتی چه کو گلیلک و غدای و کو پولن و کیده ها ریاوت بینه و بلکه 10 کیلومتر باز 5 10 کیلومتر دچه و وجا دیتینه سردارا مثلا روتا خوش روجه دستینه اویک گلو دیتینه میشو هنگوی دیتینه سردارا پیس درا نه لایق مناسبه به نخیر چه قدر پاکش در صحیبه میشه هنگی دیتین سرویده دمه که مؤمن رو تا خوش یش قرآن بستینه قرآن روجا مؤمنیه یعنی دوی رو تا خو استقامت خو ریا خو و بن رانهی قرآن دا تعیین بکه و تثبیت بکه وجا طالب تشت صحیبه تشت حلال تشت بابت وی لایق ویبه وجا مثلا تشت بی طالب تشت صحیح تشت مناسب مؤمنی به جای چکر میشه هنگی چت که تشتا باش خوش فایده دار شوده هلدگیره و تینه گلاچ او میشه هنگی وقت دانی سر کلیل کو او جه چوی تی ضرر ددوه و مثلا پلشمه کلیل که دقتینه اون و بلاف دیگه نخه ضرر نادوه ده مؤمنی دوه درا جواتا چویتی درا چویتی دوه خرانکه نه مفسد به افساد نکه مصلح به یعنی هر درا چویتی اصلاح بکه و جا مثلا او تش او باره هلگری آنی چه کرد ین تشته یعنی تشته فایده مش چت که هنگوی چت که دوه عمل مؤمنی جی گریار مؤمنی جی واکه گریار مش هنگوی صحیح به پیغمبر خدا یعنی جوامع الکلمه تشته بیجی گل صحیح بجه و جو وقت گفت گلو ام چوچه که ام نبی مفلس نه معلومه افروجی شمارا وکه دیسو پیغمبر خدا گفتی وکه زره که وکه زره کمزر وقت موچا حربه بره زره کمزر وردگیرتان وکه قالقان دیگردیا دقنا دجمن تأثیر دی نکه ضرر نده جانبی و جو افروجی معلومه دجمن مکیه شیطان مایه و انسان او انسان بین و که شیطانا انسان ریا خراب يعني شیطان انسی شیطان جنی هيا موانا بینه شیطان انسی هيا مواد بینه و جا همبری دجی شیطان انسی و جنی روجی شمارا قالق مرا زرها قم زرها و جا مثلا پیغمبر خود دبیجه و حش کتاجی کلام تری گواده وقتی خوش دوه خواه هبن خوش جاوه خواه هبن خوش گوه خواه هبن خوش دست خواه هبن یعنی جاوه خواه که او جاف خوده جبو چه دایا ما مثلا جاف جبو چه خوده دایا ما خوده اف عالم ها وکه باخچه که وکه باخچه صنعت رب العالمین مثلا غوش هیاست ستر هیا حیف هنه فیکی هنه ام بیجی پبلیستان کنه گلیلی کنه اف همه باخچه صنعت رب العالمین و جا چه ماجی وکم دیشا تشبیه ده وکم میشه هنگویه دوه چه خواه وکم مفتش که وکم تدقیق کرد که ریک سر صنعت رب العالمین سر صنعت رب العالمین بگیره عبرتش رو بگیره بین معرفت الله و ایمان بالله معرفت الله وکم تودکن مش هنگوی قلب خود رو چکه یعنی تفکر بکه و جا اگر یک خال مو بده یعنی ما را خروجه ریب که و یعنی ما را شر بکه پیغمبر خدا علیه السلام برسوی نداره برسوی نداره تقالیا نقنش دوه حالا در نکبه خوش چه خواه هبن محش کو چه کوچ بوچه خودت جاف ده و ریدا استعمال بکن شکر نعمت چاوی اوه یا گوه خواه نداشت تقالیا نقنج و باطل و ور حاشا و سب و داد خودیه گوه خواه بدن کلام رب العالمین و دست خواه تشت قنج بکن لینگ خواه هرن مکان قنج اوه اف
پارێزا ئیفلاسەیە یعنی چۆم و ئیفلاس نەکە ئەوە هولی مو ئیفلاس مالا نەکە تاوا به یا هجای هەواش خودش ترازی به اما صحبت خود دوام بکنه هجای من گروپ تیلو اون حاضرن چه درزی دا اون چی بخوینش برای Emin که kaside ki bejin. قصیده ده کرم بگم ده ماه رمضان تدی قصیده ام یا راست مساج دیار بکرم ویجش دیار بکرم Beli. یعنی زاروتی ما تدی شفق قصیده داتم خواندنه فطاره ده يعني Aynen. نوسا جوان قصیده Beli. دکا کرم کن هجای من الله جزاتك أحسن زد لطيف وقادري مخلوق هبي نخشي تنوي وكراد حام يا فكري مخلوق هبي نخشي تنوي وكراد حام يا فكري حمد وسنا لايق وانا يا عرشي عظيم شكري حمد وسنا لايق وانا يا عرشي عظيم شكري عرش عظيم أكبري زينة راز مركزي أو كرسي حقل سلواي بشمس وقار دند بزي أو كرسي حقل سلواي بشمس وقار دند بزي حق واحدة وترفنا بينا وما بغضان الذي حق واحدة وترفنا بينا وما بغضان الذي أمير كريم الساتراي وش حكيمات باري خداي خلق ندو
حاضر وای واحدة وای بابتدا وای خلقنا ندور حاضر واحدة بابتداء هرچی بکر او قادرة او خالقه بمعبوره هرچی بکر او قادرة او خالقه بمعبوره الساعة خوش به طبي أفهم ما هي مها وقت بيجي محبتي مها حسكرني مها عشقية بيجمان وزانكو بربروك يعني جان بيجين كيزك و بروفيسور عبد العزيز خوجا بحثا ميشيكر مش ودبينكو بربروك للدردورة روناهية الزفرة يعني روناهية الزفرة حزتي بير كو بيجمان اوجي الزفرة يعني محبتي وقت الزفراندني عرفت شيء كعبة تدي الدردورة وقت بيجين كعبة ميمين حجيد الزفران يعني محبتي كي بالزفراندني بيقومان بكر ما بصح اسكرني وقت بيجي محبتي كر خوجا بيزناتها بقى زي استغفر الله كلام اوكي كا وقت لغوري رحي في اوكي انكتوتك كي كانت بيرامن روجي كي يك كرا خو هنداتك برزتك دشه جامعه یا راست او هر جامعه پیش جامعه چه بردکانه کی او بردکانه کی او دانستاندنا خوبه که تشتکی بکره تشت کس که دکانه کی لسر کرا ویش انک تشتنه او هر رویتیه کی دکوه دکانه درته لدنره کرتنه هاکر فلان بیا کرتنه لدنره کو میجا اینه روجا اینه جی جماعت تفتکوه او بکوه اوکی جامعه دشه پیش اوکی سيدا دبينا جا سيدا قربانة من هر دريقاريا كرامن شو كيانا كرام شكات دي جماعات رات اوكي كي بلكي كسيكو دي جماعات دا كرام دي تبن هبه بريا كو دس بوقت بيجي وعزا خوب كه سيدا دبيجا كسيكو قد عاشق نبو بهاش جماعات دا برسه ماله الويدر يكسر السيخو بلندكه عاشقنا فيها يعني بس يوصل بلندك بعيب وشر اي ديجي البشويجي او جي قوت تقرا او جي دستيخو بلندك دبندكاس مالاج جيني كسيكو كريخو واندا كريه جراد بجا تدقو كركي بنرفا دحب كارل فردا هنا دفي مرف عشقا مرفا محبتك دفي ددلي مرفا ذهبه هر او محبة الرب عالمي محبة الرسول اكرم عليه الصلاه شخوا وقت بيجن جوي خوشترتنه جا صدقه محبت دوی مهدا بگمان زیاده تر دبن دوی مهدا زیاده تر جی بفن یعنی مرف صدقه کی داجی از شاش به مراس که عبدالعزیز خوجا مرف صدقه کی دوی مرف به محبت وبته یعنی علی کاری کی دا نبیجی آشترا من حقا پرداته دوی دلیوی خوش بکی دلیوی راس بکی گش بکی تبوی آوای بدی دینه ما وی امر دکه الحمدلله دوی مهدا جی بگمان ما صدقه جی خوجا تا جلس بحج يعني تا تام تجيب نوفا كتابة يعني تا نوفا كتابة خبر دا نيت معلم محبت معنويش هم نيت مؤمني معنى حديث پیغمبر خدا حسن بيجه نيت مؤمنش عملوي خير ترى شو مثلا امج مال خوا قوت خوا امکان خوا نکاره بگی هر کسی نکاره هر کسی ممنون بکه
دل هر کسی خوش بکن بله. لبله کوله نیت خواه خالص خیرخوازی خواه یا باش نصا نیت خواه سپحی و محبت خواه و قلب خواه دلوین و دلووان کنه جمع جاندار و بیجانا یعنی چه یعنی خواه جان و بیجان مثلا چه انسان چه حیوان چه نباتات و چه جیا چه ازمان و چه هوا یعنی نیت خواه و که یعنی و همیو بخبر نیت خواه خالص و سپحی دا بله. مثلا حتی پیغمبر خدا صلی الله علیه و یکی ببر محشره دنیره عمل دفتر عمل خود دنیره گل تشت خیر تدا هی حال او نکرنا یعنی بالفعل او نکرنا گل تشت خیر و دفتر رو بیدا قید کری نویسی وجود بيجي يا ربي ما أفه هاد دنيا دا ناكر بين ها أف كيف هو بيجي أف دولة نياتو تاو خالص مثلا أم بيجي يك ولي خير خاص به ولي دل فرح به ولي مثلا وقت قوتي دلوفين به دلوفان به بيجي دست موابه از چقو فقير و فقرات الفشر نخدا به حمیه جل بکم حمیه تر بکم و حمیه بدون خواندن و پرورده بکم ضرور کنم بله وجا لبله نیت خدا صافی بود جدی به معلومش دست بوجی نه ممکنه و حمیه یک ببینه رب العالمین و خیر جر دنویسه اف چقو کلام رب العالمین مازنه یعنی نیت المؤمن خیر من عمله نیت المؤمنش عمله وی گل خیر ترا یعنی دسری هر تشتیدا بله نیت هي نصا نیت معلومه نیت باش و خاص دویه بله نیت روح عمل کریار مانه مثلا ام بيجي كريوري كيو مهبه عمل مو مثلا ميجو مهبه روجو مهبه زكاتو فطره مهبه لبلن نياتو مو نخالص به او بوي هيكلك بجان هيكل هبه بجو جان تيدان هبه يعني الرح عمل ما نياتو مو خالصه لوجه الله بيجي يا رب اجبر رضاته ذيكم وت است نهویت منفعت ما وجوا قنجه ادی که با یعنی تا جلس بحی بنامانی جو منش بیل کرا خوجا از تشکی بشم ها رب عالمي خير مثلا بجن خير نمجه ديار كريه بله خير صدقه ديار كريه خير حسنات ديار كريه ليه خير روجيه قوتيه خير و عيده من ازبدن عيني ولی تيش معناه بله معناه اول معلومه امجی نمش مروه نمش بکه ویل فرزادات بیشن ریا یعنی گسترش و ریا لازم نبه امجی زکات خو بده لازم نبه چون بو فرض خوده علی بله محتمل یعنی ریا که به قلب ویدا یعنی بو خل ببینن خل صح بکن لبله روجه ده افنینه روجی صرف خالص بو رب العالمین چون کو مروه مثلا تل هو ویسو که دو بگری فرق نقب مروه روجی و نروجی ناکه فهم ناکه کار روجی که نه روجی ها وجد بیجه الصوم لی و انا اجزی به یعنی روجی بیجه حدیث پیغمبر خود حیات بیجه هر عمل کم مینیموم 10 خیره بهانه چقا کریار قنشته بکی که خود 10 خیراج رو دنویسه 10 ثواب و مکافات دنویسه حتی هفته ها حتی 700 وجا بیجه روجی مستثناه بیجه رب العالمین بیجه حدیث قدسی روجی جبو من صرف جبو من و خیر و وجه آیده من نقب من عفده مدا از اوید بکم ماشاءالله بله خوجا از تشکی بنش انا مثلا تباسا تقول يعني روجي جبو رب عالمي ناس يعني كو ام دقرين مثلا تدي فرضاتيه قال نميج السرمروه او دين مايه بله مثلا ام دين خود ددن بله روجي ام جيبو رب عالمي ام دقرين بله ورب عالمي جيبو مكافات جي تشكيجا مكافاته او مكافاته بدا او كسنكو روجي خود دقرين بله بس خوازن فيهم بفهم بله شما يعني رب عالمي محتاج فيك محتاج ماكو ام روجي بقرين شما قالوا في عبادة يعني بفي أوي ما تخنوا وقت بيجن امتحانه كبرشيبونه بله مثلا از مثال که سر ببینم ام بیجی دکتری که به دکتر یعنی حکیم بله وجا رشته کش ترا بنویسه او وجا بیجی امانت و رشته استعمال بکه کنی به کار یعنی به هر او چه توصیه میکنه به هر بله تبه نه چی از هول تب یعنی تهدید جی بکه مونه بیجه دکتر یعنی یا حکیم ما چه محتاجات حیات افق سر و رشته خود ستینی یعنی حکیم بیجه ما چه بیجه اف رشته یعنی فایده محتاجات پی حیا بجا روجی و نمش
و ام بيجي زكاة افتشها همه فايدة مجه هنا مثلا ام بيجي گلا بربروژیک هیا او گلا بله آیچی ترکی بله گلا ام بيجي گلا بربروژیک یعنی وقت روش در کوه حتی دچ آوا هر بره خود در روزه بله وجا گلو چرا بره خود در روزه چرا لازمه بره خود در روزه چون کو فایدهش روزه دستیده استفادهش روزه دیگه موقع او گلا بربروژه حتی جمیع ارمان سروی عرده و چقدر نباتات هبل یعنی کار فایده بدن روزه یعنی فاید مثلا او هر فایدهش روزه دستینه بله وجا یعنی عبارت رب العالمین یعنی وکا روزه نشمرا ام تشبیهات که روزه فاید ام استفاده شواده کی رب العالمین حاشا نحوجه او غنی عن العالمین یعنی غنی عن العباده یعنی مستغنی به حوجهیش عباده خواه یعنی چه حتی کره عرضه کره عرضه روی یعنی دنیا ما همی به بمبا و بتقی رازراره نادر روزه و بیجا از فایده بدون روزه دنیا خوش نکو فایده بدون روزه یعنی رب حاشا رب العالمین نه حوجه تتجتماعی و نه حوجه تکسیاجی ام حوجه وی بیجا و حجکو گلی حدیث پیغمبر خود یعنی دشت دیجه هیا و یعنی ماه رمضان دا کو سلف الماء صالحین صحابه پیغمبر خود و تابعین تابعین علماء ما مجتهد ما متصوف ما گل سرسکنی یک مگوت نیت خالصه بله نیت خالص نیت خالصه نیت خو فرح بگیره خیرخواهی خو و ابدا بگیره هر کسی بخبن خیرخواهی خود و دل خو فرح دا و اراده خو قنجه دا اویه یاد دوی توبه چیه معلومه توبه خوادانش گناهه حدیث پیغمبر خدا بیجه هر ایوار منادی یعنی دلالک نداده کرد هر ایوار رمضانه نداده که بیجه ای طالب خیره دوام بکر ای طالب شر نقنجه اوی که حواسا یعنی دخوازیا نقنجه دلو های بخوا وده خوش نقنجه وده وجا گناه چیه؟ گناه ام بیجه پیغمبر خدا اصلا تفسیر آیاتی که قرآن دیگه بیجه کلا بران علی قلوبهم ما كانوا کلا بران علی قلوب ما كانوا یکسبون یعنی او تشتکو نقنج عبدی کرین دل و زنجار کردن یعنی پاس دب زنجار و زنگار دل ویرا بجا پیغمبر خدا مینا که هولی ده بیجه قلب انسانی و که عینکه قلب مروفی مؤمنی و که عینکه هر گناهی وکه لکه یعنی عینک هیا وقت تا عینه بدی لامپه بدی روژه یه رانهی عکس بکه یعنی یه رانهی خدا بجوینه و بده درا طاریجی لبله وقت ام بيجي مشک حاشا دانی سر لکه بیه یعنی پیسی تا هیچ بیه عینه و یک دیجی ولی چه به حتی او عینه رشد به روی رشد به ادی رانهی تیدا ناسکنه او رانهیا لامپه رانهیا روژه تدا ناسکنه وجا چرا و تبا یعنی او پاکجیا و لکا چیه دوه هستره چوانه و سنگرا توبه یعنی قلب مؤمنی پیغمبر خود اف تشبیه پیغمبر خدا علیه السلام یعنی و مهم ها توبه ما توبه عینی زم یعنی خواب گناه وده قلب مؤمنی عینه و هر گناه که لکه که سر به عینه ایمان او لامپایا او لامپول روجه داد خواه شیء عینه داد خواه او لامپایا و که روجه و جوایا تگناه ولو که کبائر جبن شخین الشركه مؤمنی نو که کفر لبلل هر گناه که دا ری هیا برای ود شرکه و کفره و جا چه مثلا وقت ما عینه خواه پاکش بکه جام خواه با پاکش بکه مو چه پاکش دکه مو آوه و جام سیل بیجنه سنگره مو پاکش دکه و جا مو چه قلب او قلب ما گناه برش بی و گناه ایدی نورها ایمان ها جه درکه و ایدی نمایه یعنی خدا به جوین و خدا جه بکه دوه مو هستره چاوا مو سرگنه خواه بگیری مو توبه نصح بکه توبه چیه؟ و حاج که امام علی تعریف کرد توبه اوه مو پوشمانیک جدی و گناه پوشمان بش پوشمانیک جدی نکنی سردوی یا رب از جوانم از پوشمانم نعف یک ده دوه مو در حال
بهله یعنی ترک بکه در حال و یا دجی دوی مو عزم بکه قرار بده حتی از ساخمش دست ما به از ادیل و گونه نافتله و حق و حقوق عباده هبه مو حق و حقوق واجه حتىش دست ما ده مو اعاده بکه به توبه اوه یعنی یک جه اوه بله خوشم یعنی یا راست یعنی توبه اوه که مثلا تگوته که توبه دوید تو درست بی aynı نفسا يعني تبيجي يا ربي مدفي قنايكم مكر اس ايدي حودك بدلكي وقت بيجن جدل نا وقت بيجن ملاكي ما بتقول توبه كان نسوح تقول نه توبه بالزنا بله يعني توبه داركوت يا داركوتك داره دقته مثلا في نكله خو حتى دي اشي بيجي ما بنت متوبه يعني بيجي حتى او ايش جيت شو او جان جيت شو ديسا عين داز دازگه خود جمعت بيجي توبه داركوت فينا ولي والله تمام بيجي من صحبته خو دوام بكن بله جروب تيلو اللي قال منا وقت بيجي قوتنا مبدن جروب تيلو درا ديسا من صحبته خو دوام بكن كلام كن اسبني تماشاوان نجاد مفتار دوام دکه لباجار نوح علیه السلام نوح پیغمبر کو اف در باجار کی حقیقتا قدیمه پیروز جی گرینگی ویجی هیه
ربي على كر نسيبكو ام نهال برونا لجم وانا دوی عرض نگاریا اوسا پیروز دا به برکتا ام برنامه که اوسا خیر و برکت ام به هفدورا چید کن دو من باز کربو مگوتو ربی عالمه شکش خود را که وی تکنولوژی دایمه که وی ریا تکنولوژی ام خودگینی و وی امکان تکنولوژی بریا ایمان دا بریا باشی دا بریا قنجی دا بگمان ام خرج کن شکش خود را که او درفت و امکان گشتی امه شکش خود را که ام گشتن وی مها پیروز چما پیروزه جبر کو دوی مهدا دریه جهنمه تنگرتنی دریه جنته تفکر یعنی جبو خیر و حسناتان جبو خلاصیه دمکا مهمه وقت او وقته هری مهم جی او وقته وقت بجن ام هنک مینا کان ارنکان جی حیات پیغمبر خو ام دگرن پیغمبر صلی الله علیه و سلم کو دما سری ایتیمکی سری زاروککی مزدا وسا ام بجن سری وسا مزند دا جوردا مزدا سدم چی وزانن سدم اوکو برا دستیوی برا پوری وی زاروکی وی ایتیمه زیادتر دستیوی بکوه دا کو خیر زیادتر جرا وره چه حساسیتکه وقتی که مرف جی خیره کی کر بگمان مرف دستی زاروکی کی سری وی مزدا ام اوسا مزدن برا زیادتر پوری ویل دسته مبکه به برا خیراوی زیادتر به داکو ما خیره کی کر بدلک راحتی مرب نبیجه اشترا وی پری من ها قداته بدزیکا مرب ده مرب محبت بده دین من وی امر دکه افجی بگمان او آخرت دا بگیجه ورد سر ترازیه ما وکا خیره ورد بگیجه ما بگمان جی اویه که یعنی فایده رمضان و وی مهده زیاتر دوی مرب استفاده بکه ایرو بجاره مجی اویه که پروفسور دکتر عبدالعزیز خطیب خوجه ایرو میوان منه عبدالعزیز خوجم یا راست فایده و گرتنا و حقیقتا مهمه یعنی دوی مرب استفاده بکه جوی مهده دم اف دمه وقت اف دمه نه ایرو نه سبه ایرو اوه وقته بله نفس خودش ترازی خودش ترازی یعنی تم برمه یعنی مثلا ام بيجي جوتيارك هبه اهل گوند ام همي گوندو مازم بيده مثلا گلش ما وقت پاهیزه ام بيجي ماها چریه پشته ماها ایرونه ماها چریه وقت تربیست کبه یعنی باران هات ارده آوا خواه گرد بجا جوتیار دوه زمان کرد دا جوت خواه بکنی جوت خواه بکنی طوف خواه باویجه دا قنا بهار دخل و دانوی برجم بده بگیه و بگیه بکی امدادوی بجا ماها رمضانه ماها تربیت کتنه یعنی معنویات رو ولیا ماشاءالله ولیا یعنی مینا که گل که خوش داره مثلا عالم ما و مینا کده مثلا ماها نیسانه بجا دیسا هن بجا سبزار و میوتش تو سبزار و هشیناهیه رو تشواری ماها نیسانه و سر ماها گلانه بجا دمیک دیا دمیک چاندنیاتش تم دینه و او مثلا وقت باران نیسان هاد وجا برکت کرد عرده دوی دیسا مدتک محدود دا یعنی حج آیت قرآن بیشه ایاما معدودات یعنی روژن اجماری بله یعنی روژن اگر و مثلا مدت و مهدا اون و مهونی وداته دخل خواه نچینی اون سبزه خواه و هشیناهی خواه و خیار خواه و باجان خواه و تشه خواه نچینی دوی سال ماه محروم وجا ماه رمضان ماه چاندنیا معنویه معلومه اف دنیا و حج کو پیغمبر خودت بیجه الدنیا مزرعه الاخره دنیا لاتکو آخرته دهکو آخرته و وجد بیجن مومنا ده بچینش خورا ده بچینن ده قانون آخرته هم بیت میشه هوا معلومه عالم بیجن دنیا دحلیکه لاتکه محشر بهندره بهندره یعنی خرمان جه خرمانه و جنت و جهنم انباره یعنی به دنیا دومو بچینه معلومه مرتقى انباره محشر حمیه جیبه وقتاندن یعنی وامتازوا اليوم ایها المجرمون ای قنج و نقنج اینو جای وقتین اینجا قنج نقنج قنجی و خراوی و گناه و خیر محشر به جای وقتاندن و جا یه قنج و قنجی و خوشی و سپحیتاهی یبچن جنته و نقنج و خراوی و پیسیتاهی و یبچن جهنمه یعنی دنیا لاتکه و محشر بهندره جنت جهنم انباره
وجه ام مینا که دجیب دیه وقت خلاصی جی افروج ام افروجه واحد تا گفت افروجه عین ولیا خوجا هذا الشيء ديج بيجي مثلا مینا که دجیب دمه جو كرم خوجا مثلا ام بيجي فوار ود بنا پانایر فوار مثلا و آنجا مثلا به پازار ودا مثلا بيجي مهرجان ود بن وجا تشت ودا ارزان بن انسان ولی الفت شنوده و آلشوریش خواهد و تجارت خواهد دقنا کار بکن اشتا اما رمضان مهک ولیا رب العالمین دقت ما جلب لکت بجه ایاما معدودات یعنی روزن اجمالا و وجا معلم مؤمن دوه هر وقت پیشبازی بکل ریا خیره داد و حج آیت قرآن بجه و سارعوا الى مغفرت من ربکم و جنت عرضها السماوات والارض ببازن بال رحم خدا و مغفرت خدا و تشت قنج و تشت کون هوا بر مغفرت رب العالمین بخبر رحم رب العالمین و اوج قنجینه ودا بر هوا ببازن و آن تا مسابقه بکن و پیشبازی بکن و ببازن بال و جنت کلی و فرحیو هنگ عرض و ازمان فرحه بجا فرحیو او قصب کو دریجاهی و چخاص سجام دو پتک بحثا پیشوازی کرد بله دو پیشوازی جی او وقت بجن او اولاد مين كو ام نظر چاوان ام لواندر نيرن ام وان دسپيرن واني زاروكي مين بچوچيك براي مين بچوچيك دو اوجي رابون اوجي كتم پیشوازيه اوجي روجيا خويا پیشي گرتن واني بچوچيك از تيما چاوان او كسين كو روجيه گرتن واني بچوچيك وجارا يكمين گرتن يا راس وي هيجان زاروكان حقيقه وقت بيجن گلكي خوشه پر پاخجه دوید دیو با و حساسیت آوان زاروی بچوچی کوان راکن پاشی و بدن وان و جوانش تنبیه بکن او زاروی که نال متماشید کن جوارا بجم اون روژه که خود بگیرن شبکه حتی نیوروکی تمام ایرو شبکه حتی نیوروکی کارم بگیره ج سبجی ج نیوروکی حتی ایوار اون کارم بگیره اج بو زارو که نه فرضه ج بو زارو که نیوروش فرضه هک اون نیوروژه بگیرن روجا دريج نيف روجا دنيا بقرن ايوه تماما ربي عالم في امكانه دا ايوه ما الافكر التيمه شافي وتفكاكو وايرو رابيه وروجيا خو قرتيه خدي بركه تبدا عمري وبدا مالي ودي بابي ان شاء الله وجا پیشوازی که معلومه بله پیشوازی که خیرایه پیشوازی که باشیه دوی مرو د پیشوازی خیرات دوی مرو حول بده بگم دوی مهدا بله معلومه حتی او تشتغمو پیشبازی که در و بازه عبادت خدا قنجی نه بله حتی او قنجی باش به جا مثلا آیت قرآن ها بیجه الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا بجا رب العالمين سورة ملك دا اف حياة مرن خلقية دا قنا هوا بجربينا که عمل كريار هوا كريار كيش هوا سبحيتره بجا كريار چود بسبحي چود به يعني وي قرا موافق رضا رب العالمين ده شرط بهنا يك يعني أصوب عملا وأخلص عملا ما بحث إخلاص كر بحث نيته خالص كر ده عمل ما حتى كو ببا أحسن حتى ببا هري سبحي ده قرا ستاندارد پیغمبر خدا به که قرآن و پیغمبر خدا چاش مخواستیا ستاندارد دنیا حوله گرا دوه شکلن گرا وبه گرا اصول وبه کرد یک دیگه دوه اخلاص و صمیمیت بکرد وجه حتی گرا ستاندارد بکرد دوه علم هبه دوه زانین هبه مثلا اف ماه رمضانش وی قاصر فرصته دین خو مو هیم ببه مو قرآن و پیروز هیم ببه و مو که حکم نمیجه چانه و یه روژه چانه زکات چانه مشخورا یعنی که فرصت و دین خواهیم ببه و کلام رب العالمین مثلا چرا رب العالمین یعنی روژی فرض کرد و مهدا مها قرآنه چرا داقنا جمیع اعضای بدن ما مثلا معده ما او تشت نفس ما تشت ولی همی دفش او خبردن تعطیل بکن و استراحت بکن برای خوابدن قرآنه يعني متوجه قرآن ببن ولي ابدا به تمرکز بکن اداقلان مش به حج کو ترکید بجه ولی ابدا به خواب بدنه حج وکی اول دو پیغمبر صح دکن با حج کام بجه حافظ ما دخوینن بجه نعف حافظ خوینه پیغمبر خوینه علیه السلام بچه دیوات چه بجه جبرائیل خوینه وایده بجه رب العالمین کلام خو و نازل دک سر قلب ما
ولی و شعور قرآن بخوینه اف فرصت صالحه مثلا ام چه زانی ماه رمضان فرصت صالحه و حش کما گوتی صحابی تابعین تبع تابعین علماء ما گلک اهمیت ددانه و گاتون یا رب ما بگین ماه رمضانه دعات کرد دقانو بگین رمضانه یعنی ام جوی و فهم دیکی کو ماه رمضانش خوش پیغمبر خوده و یعنی کریار ام فهم دیکی ماه رمضان گلک مهمه مثلا گوتا پیغمبر مجی هيا کو دمه بریا و كده حسرت خوش نشان ده اللهم بارك في بارك لنا رجب والشعبان وبلغنا رمضان اين وقت ما شاء الله والله يعني پیشمر بود استغفر الله یعنی حسرت پیغمبر مجی هبو کو خب بگینه رمضان بگم نسا خوجم دمک فرصت گل مهمه افجی فرصت مهمه خوجم خدمت برهنه بله گوتا خوش بیرانه که ام نزدیک وسا 3 دقیقه 4 دقیقه ام بری خب بدن کما ما گروپ تیلو و درو دیسا ملوی داره و بجن اخفتن خوی داوی ام بکن کما گروپ تیلو حاضر آماده ام وان گو داری بکن جبرکو دم فطار یا شرنق راجی وقتی هندک مایه او کسی که حاضریه خوشی دکن براش بوانجی هر متفق ورن دیسا دا کام دست پی بکن کرم کن هجای من گوتن روی Bo
تماشاوان هجا ج دما فتارا شرنا خیرای دی 3-4 دقیقه ممانه ایرو میوان من پروفسور دکتر عبدالعزیز خطیب خوجه بود میوانم بود خوجم مرف ایرو مبعثا انک روژه کرد و مه کرد حکمت اوه ما وقت بیشن مهنک بحث کرد بله. لحکمت روژه چیه گلو دم مرف چوا بلیف بکویه که بله حکمت اوه نوع اجماره یعنی روژی شکره روژی یعنی خوشی نقبا مؤمنان یعنی رچتا پروبلم اجتماعیه بله روژی تربیه نفسیه روژی صحته چو روژی حس کردن ربوبیت رب العالمین معنی چیه روژیش معنی ما روی عرضه و که سفره که ضیافت رب العالمین بله. مثلا رب العالمین سفره دنیا و سال کریا و که ترین که و هر موسم کریا و که واگون که ترینه تجی نعمت دیگه دینه درجینه بر ما سر سفره ما روی عرضه بیجه بخون افقا فیکی افقا خارن و خارن تشت اسبحی همیش بو انسانیه و جا انسان معلومه نوع نعمت دا جانش بیردی که یعنی جبیردی که یعنی نزان او نعمت رب العالمین مدتی که مدتی هیوه که ماش هو نعمته بش که محروم دی که شنا محروم دی که دقنا ام زامبی اف یعنی ام حسب که او نعمش طرف رب العالمین کو کرکیا و ام کی و ام نعمتها نبلاشن یعنی یک ما پرورده دی که و خوشما هيا و نعمته مراده که یعنی ام روجی و شعور ده انسانی یک اف یک ده مثلا ام بیجه لشکرک هبه لشکرک مازن عسکریه که ولی مازن و جا هر به امر قماندان خود چه قماندار چه بکه ولی چه مثلا ام بیجه اما یه عسکری کنین زانن روی دننا یمک خانه خواه یمک خانه و خورن حاضره تیکی از خانه طفجه لقمه که خورد حتی دعانه کرن و قموتان نبیجه هایده بویرون آفیت olsun کرم که آفیت بشوره حتی نه که کس دست خواه نودته وجا جميع مؤمنا معلومه جميع انصارته و که لشکر کیا وجا مؤمن و که تابور کنه مؤمن نو انصارته و که تابور کنه وجا قماندار ما یعنی امر ما رب ما رب العالمین وجا امر و ماه رمضان دا ربوبیت وی حتی مجیخ و حستکی یعنی حتی رب العالمین مثلا خورن اوف بر منه و دل مجید شده دو ما شقایش تهنا و دل کذا ما دشاوتش تهنا ربل ام نکوری دست خبوجه حتی رب العالمین ازدا منده یعنی جميع مؤمنان بن وکن لشکری که رب العالمین ولی مطیع و منتظم اف حکمت را وجا معلومه روجی صحته بنی صومو تصحو حدیث پیغمبر خدا میگه روزی بگیرن دقنه صحت ببینی یعنی اثر وجود ما که فابریقه که و رب العالمین مهجار که چه سال مه که هر فابریقه که باقی میده یعنی اف ماه رمضان ماه صحت و بدن ما یجی و حلو پرگال فقیر و بلنگازش و ماه رمضان حکمت گل پرن و خود مبدا ناسکن و حکمت حمد آمین ان شاء الله هجای مالت آوا به خود پیغمبرش راضی به رمضان تجی پیروز و مبارکی به ان شاء الله و مه وقت تگو دناف خیر و برکت دا لگل استفاده کرنا بقنجو باش ان شاء الله در باس به مالت آوا به هجای من ج دما فطرا یا شرنا خیره کو ما هم بيجي دقایقی خوجم ام دعایه کی بکن کل و دره خصوصی تقول مرف دعاية كيف كده وك تقول يا حافظك وتكو قرآن تخوينه رب عالمي داوود رب عالمي تفكر وكاكو اللي بري بوصد أفتك كو أم جي إيرو أم فيل دعاء بكن وكاكو دعاية حزة النوح بيخبر وكاكو أم نبي وينه وحقا نجي أم نبي وينه الفيدري أم عفدي وينه كو بيشتي طوفان هروا بلابو ام دعاية كوصا بكن خودك مانيت نده ان شاء الله هجاي مالتا وابا خودك بيخمش ترازي به مالوتا ما شوانا جي آوابكو وحيانها ولمتا ما شكر اما بري خو بدن آذان الشريف يا شرنخي او كسيكو دستي خو فكه او كسيكو نها دوي خو گرتيه جي خوارنو و خوارنه روجيا وجي رمضان وجي بيروزو بمباركي به ان شاء الله سبد همان ساعت دا ساعت 45 آذا دیسا ملوه دربن حتی وینگه بین خیر و خوشیه دا که خصوصی و طایبتی او کسی که نهال ما تماشت کن
رمضانك بخير وبركة رمضانك وصا ام بيجن دنافا فزلا في مها بمباركتا هيفيت كمصادر باس بك كو ايرو او كسين كو شوربه اخوا او كفانيه مالفسا شوربه اخو صا وغرانده برابجن بسم الله يا ربي تقولي من عفو مغفرتك بوي اوي بوي حنجتي هروها بهجينه والهبخه هيفيدكم اوجي بس صدقيك اوجي بخير وحسناتك كو بك كفارتي جناه مر نبيجكو از دعاتكم دعايه من قبل نابن دبكو او دعايه يكون ناقبلا او دعايه يكون ناقبل ما دعايه مجي يا ربي عربيه كيف ديمن ياجي تخيني كيف ديمن بلكي او جنايكو او دعايكو مرفدك جناه دني دكفا كفارتون ياجي او بوبلاتك ورا تشتك ورا السلام مرفا بلكي او دعايكو او الرب العالمي قبول بكرنا تخشونا ويكي دوسا ويكي داكو زرار مرفجي نبينا مرفي حكمة نزانا مرف نبيجيكو از دعا دكم دائم قبول نابن هر دعا إلا قبول دبا هر دعا إلا كي دفي روجي دا دفي مهدا إلا كي أو قبول فا إلا كي أو دعا واجي قبول فا خذ قبول كي إن شاء الله الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله رسول الله صلى الله تعالى عليه وسلم حقا. اللهم ربنا ورب هذه الدعوة التامة والصلاة القائمة آت سيدنا محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة العالية إلهي وابعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته وزيارته. اللهم لك صمنا وبك آمنا وعليك توكلنا وعلى رزقك أفطرنا وصوم غد نوينا. ربنا يا ربنا تقبل منا صلواتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا واجعلنا من عتقاء يوم القيامة. خدای ما به هدایت قرآن و برکت و مها مبارک ما به قرآن راستره بکن، به پیروزی قرآن مج جهنم رزگار بکن، به خیر قرآن مرتبه من بلند بکن. خدای ما دل ما تفدا پاقش بکن، نقنجی و عیب ما وشره، نخوش ما سابکن و دین ما ادا بکن، روی ما سپی بکن، درجه و مقام ما بلند بکن، رحمل ما و دیبا ما تفدا بکن. خدای ما به خاطر قرآن پیروز و ماه رمضان خلق ما، مال و ملک ما، جه و ولات ما و همه آفات و بلا و کارسات بپارزه و اولاد ما صالح بکه و عالم بکه، ما به سلامت بخیر بگهینه عیدا بیروز
ورمضان بيجي إن شاء الله. خدا روجيه ما ومجمع تبدأ قبيل بك إلى روح النبي وآله وأصحابه وإلى الأذباح الفاتحة. بسم الله.